لا شریک اللہ سبحان آن ذات، عالم العلم سر والخفیات۔ اے مستجیبی گندہ غما جاما دعوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے ریڈیو تربت ءِ توار انت۔ مراگش برمش ءِ تہا من شمئے کستر شمبیلی قدیر واحد۔ مڑاہداراں، اے دیوان ہمک روچ نیمروچ ءِ ساعت 3 بجے 10 منٹ ءَ بگر داں 4 بجے کجا برجاہ مانیت۔ اے دیوان ءَ پہ شما پیش کنت جلیل احمد بلوچ و مئے مروچیگیں تکنیکی کمکار و مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ انت۔ شرپمندیں گوشداروکاں، انچو کہ ما جہد کنیں کہ زند ءِ تک ءِ کجام پڑے یک مردمے بیاریں، گوں آئی ءَ گلگدار بکنیں و ما آئی ءَ را جست و پرس بکنیں، وت ہم معلومات بزوریں و شمارا ہم معلومات سر بکنائینیں۔ مروچی کہ گوستگیں روچا ما انچو گوں شما وعدہ کتگ ات کہ بلوچی ءِ پہلوانی رنگ و دروشمانی بارہ ءَ یا ساز و زیمل ءِ بارہ ءَ کہ اے بلوچی ءِ کجام پڑ انت، اے بابت ءَ ما گوں ڈاکٹر بدل خان صاحب ءَ گوں یک گلگدارے کنیں۔ گڑا انچو دود ءِ پدا مروچی ما گوں ڈاکٹر بدل خان ءَ یک گلگدارے کنیں، ما ریڈیو تربت ءَ و یوٹیوب ءَ ہم شنگ و تالان کنیں کہ واجہ ڈاکٹر بدل خان صاحب و چوناہا آ ہچ وڑیں گلا و ستا ءِ محتاج نہ انت۔ آئی ءَ پی ایچ ڈی کتگ۔ ما پی ایچ ڈی بلوچی پہلوانی ءِ سرا کتگ کہ بلوچی پہلوانی ءِ سرا پی ایچ ڈی کنوکیں مردمے گوما ما پہلوانی رنگ و دروشم ءَ ہما داستانانی بارہ ءَ ما جست و پرس ہم گریں کہ اے چی یے و چون اتکا، چہ وڑ اتکا۔ جی۔ ڈاکٹر صاحب، وش اتکے دیوان ءِ توکا۔ درستاں چہ بندات ءَ ما شمارا وش اتک گوشیں کہ شما اتکے مئے دیوان ءِ توکا بہر زرت و ما لہتیں جست گوں شما کنگ لوٹنیں۔ وشنام بات ئے واجہ، باز مہربانی۔ ہرچی کہ مئے زانت و سرپدی ما گوں شما الما وتی زانت و سرپدی ءَ شیئر کناں، باز وشی بی۔ سلامت بئے۔ جی، واجہ ڈاکٹر بدل خان صاحب، شما مارا بگوشیت کہ کلاسیکل زیمر و بلوچی راجدپتر ءِ وت ما وتا ہمگرنچی چی انت و کلاسیکل زیمر ءِ کرد راجدپتر ءِ پہازگ ءَ چون انت؟ واجہ، اولی گپ ایش انت کہ کلاسیک زیمر کجام ءَ را گوشاں یا کلاسیک کجام ءَ را گوشاں؟ چی یے کلاسیک؟ کلاسیک بنیادی صورت ءَ ہما ادب ءَ را یا ہما ادب پارہ ءَ را یا کہ استیں ہما زیمر ءَ را یا ہما ساز ءَ را گوشاں کہ آ چہ کرنانی کرن مہلوک ءِ ہمراہی ءَ پیداکیں و مہلوک ءِ دل و دماگانی توکا جاگہی کتا و مہلوک ہر جاگہے کہ آئی ءَ را اشکن، آئی دل ءَ پتریت و آہرا ہما قوم ءِ یا ہما زبان ءِ یا ہما راج ءِ بندوکی ءَ پیش داری۔ ایشرا گوشاں کلاسیک۔ کلاسیک کہ استیں، یک سازے ہم بوت کن، زیمرے ہم بوت کن، کتابے ہم بوت کن، شعرے ہم بوت کن۔ کلاسیک کہ استیں، کجام یک چیزے، ہما چیز کہ آہرا تو یک راجی ءِ پجار ءِ حیثیت ءَ بزانے۔ کلاسیک زیمر بلوچی ءِ باز آں، مئے شعر آں، پہلوان شاعری ایں، مئے زہیروک آں، مئے زیمر آں۔ و کلاسیک زیمرانی توکا چہ درستاں گیشتر کہ استیں کہ آئی ءِ وتی یک اسٹائلے یا رہبندے، آ مئے سروز ءِ توکا چہ درستاں گیشتر کشگ بی و پجارگ بی۔ پرچا کہ سروز یک انچیں سازے کہ آ وت ساز جوڑ کن، ساز پیدا کن۔ اگاں ما سازی زبان ءَ، سازندہانی و ساز بلدانی زبان ءَ بچارنے، آ مردینے، سازانی توکا مردینے، ہمے وڑا بینجو ہم مردینے، میل بزاں، دمبورگ ءِ مثال ءَ برا، دمبورگ کہ استیں، اگاں سازانی حساب ءَ مردم بچاریتے، آ کہ استیں، تو بگا جنین ءِ حیثیت ءَ کہ استیں کہ آ لوگا نشتہ، آ انگریزی گوشاں اسٹرمنگ، آ کہ استیں ردم داں، آ تر و گرد نہ کن، سروز تر و گرد کن، سروز گردی، سروز ادا رو، سروز اودا روتیں، سروز سازکاری، سروز چست کن، سروز ایرکاری، دمبورگ کہ استیں آئی ہمراہداری کن، آ ردم ءَ، آ ہر کہ استیں کمپنی داں۔ پرے خاطرا سروز کہ استیں بلوچی ءِ توکا، تو مردم گوشت کن کہ کلاسیکانی کشگ ءِ واسطہ، پرچا کہ ساز، انسٹرومنٹ ءِ جند کلاسیک بوت نہ کن، آئی ءِ ساز کہ استیں کلاسیک بوت کن، آئی ءِ ردم کلاسیک بوت کن۔ ابا کلاسیک کہ ساز استاں، کہ آ مہلوک ءِ ذہنانی توکا، دلانی توکا آہاں جاگہ کتا و چہ قرنانی قرن یا دہاں سالا کہ استیں ذہن ءِ یک بہرے پیداوارے بوتگ یا ذہن ءِ توکا ردوم، روتگش ایر کتا کہ ہر جاگہ مردم آہانا اشکوں دل ءِ توکا پتراں تو آہانا سروز شری ءِ سرا کشت کاں، سروزش کشی۔ پرے خاطرا مردم کلاسک زیمرانی کہ ناما گی گڑا بے سروز ءِ سازا بلوچی ءِ کلاسک کہ استیں نامکملاں۔ و آہانی کشوک کہ استیں چہ درستاں گیشتر سروز ایں، سروز ابید اے دگہ ساز ہم بلوچی کلاسکاں کشت کنن، چو کہ بینجو ایں یا نالیں بازیں جاگہاں، بلے اے وڑا کہ سروزش کشی، اے وڑا اے دگہ سازش کشت نہ کناں۔ جی واجہ۔ واجہ، شما کلاسیکل زیمر ءِ سرا کار و کتگ و شمئے نزیکا اے دمگ ءِ کلاسیکل زیمر کجام کجام ہنداں کارمرز بوتگ یا مئے سرجمیں بلوچستان ءَ اے کارمرز بوتگ؟ اگاں بوتگ، تہ ایشانی تہا پرک و تپاوت ءَ شما چون گندئے؟ واجہ، بلوچستان یک سکیں پراہ و شاہگانیں سرزمینے۔ بلوچستان ءِ کہ استیں آبادی کم ایں۔ پرے خاطرا کہ استیں بلوچستان ءِ مختلفیں جتا جتائیں دمگاں جتا جتائیں ساز کہ استیں مردم آہانا کلاسک گوشت کن، کلاسک ءِ شکل ءَ دیما اتکگاں۔ بلے مئے وتی جندے ذاتی من بدل خانی رائے ایش ایں کہ چو کہ مکرانا بلوچی ساز و زیمل دیما شتا، ردومے زرتا و آئی ءَ کہ استیں وتی کلاسک رنگے گیشینتا، ایدگہ بلوچستان ءَ اے وڑا دیما نہ شتا، اے وڑا وتی رنگے نہ گیشینتگے۔ آئی ءِ بازیں وجوہات بوت کناں، یک وجہ و اے بوت کن شاید کہ بلوچستان ءِ مرکز و دل کہ استیں مکران بوتا، و انگا مکران استیں، چہ مکران ءَ کہ استیں بلوچ پاد اتکگ و دگہ دمگاں شتگاں، تن ڈیرہ غازی خان و ڈیرہ اسماعیل خان ءَ بگر تا کہ استیں اے نیمگا کرمانا و بندر عباس ءَ درا، آ نیمگا کہ استیں چہ ترکمانستان ءِ مرو دمگاں بگر تا کہ استیں رودبار و ایدگہ علاقاں درا، ہر جاگہا کہ بلوچ شتگاں، آہانی بنکی ہند و بنیاد کہ استیں چہ مکرانا بوتا۔ نو پرے خاطرا مکرانا را مردم اگاں بلوچ سیولائزیشن ءِ یا بلوچ ردوم ءِ گوانزگ بگوشے، مردم رد نہ بی۔ نو مکران ءِ زیمر ءِ توکا زہیروک کہ استیں، زہیروک گوشے، زہیریگ گوشے، زہیرونک ہم بازیں گوشیتے، بلے زہیروک شاید گیشتر راست بہ بی، پرچا کہ زہیر و زہیر ءَ چہ در کیتیں۔ تو اے وڑا کہ مکران ءِ توکا آئی ءَ ردوم زرتا، اے وڑا کہ مکران ءِ توکا جنگ بیت، تو اے وڑا کہ مکران ءِ توکا پجارگ بیت، مثلاً مکران ءِ پہلوان کہ شعر جناں، کلاسیکل شاعری، آئی ءِ توکا یکے چہ اہمتریں بہراں آئی ءِ زہیروک ایں۔ و زہیروک پدا چیہالانی سرا کیت ایں۔ انچو کہ زہیروک چیہالانی سرا کیت ایں، ہمے وڑا شریں سروزی و سروز ءِ شریں ساز ءِ ہمراہداری آئی ءِ واسطہ کہ استیں سک ضروری ایں۔ پرچا زہیروک بے سروزا و سروز بے زہیروکا کہ استیں نامکملاں۔ تو مکران ءِ کہ استیں چہ درستاں اہمتریں کلاسک کہ مردم گوشت کنت، آ زہیروک ایں کہ شاید رودرکتی بلوچستان ءَ، پرچہ بلوچستان ءَ را کہ استیں ڈائلیکٹیکلی زبان ءِ گالوارانی حساب ءَ سے مزنیں بہرانی توکا بہر کنگ بی۔ پدا ہر یک بہرے ءِ دگہ بازیں بازیں گالوار باں، بلے گیشتر کہ استیں سے، مثلاً یکے رخشانی دمگ ءِ، یکے کہ استیں رودرتکی بلوچستان ءِ کہ کلات و خضدار ءِ کوہان و رودرتکا کہ استیں تا مری و بگٹی و ڈاڈر و سبی و علاقاں بگر تا کہ استیں راجن پور و ڈیرہ غازی خان و ڈیرہ اسماعیل خان و اے دمگاں بروت و در بیتیں۔ یکے اودے گالوارانی خاندانی یا ٹولی ءِ، یکے کہ استیں رخشانی گالوارانی خاندانی و ٹولی ءِ، یکے کہ استیں مکرانی گالوارانی ٹولی ءِ کہ آہانی توکا پدا دگہ دہاں گالوار استاں، پرچا زبان زندگیں زبانانی ہر 10، 20 میل ءِ سرا کہ استیں یک نہ یک فرقے زبانانی توکا کیتیں، گوشگانی توکا، گپانی توکا بیتا و بوتا و بیتا و انچو۔ ہمے وڑا کہ استیں بلوچی سازانا مردم ہم سے مزنیں بہرانی توکا بہر کت کن، چو کہ بلوچی چاپ و صحبت و دریس و دوچاپی و اے چیز استاں۔ ہمے وڑا سروزانی جندے کہ استیں تا ساز کنگے رہبند ہم مری و بگٹی دمگاں کہ استیں یا رودرتکی بلوچی ءَ مختلف ایں کہ رخشانی دمگ ءَ یا کہ استیں مئے مکران دمگ ءَ مختلف ایں، بلے مردم اے گوشت کن کہ مکران توکا اہم ترین چیز کہ استیں کہ مردم آ ہر کلاسک گوشت کن، آ بلوچی زہیروکاں یا زہیریگاں۔ تو مردم بلا شبہ گوشت کن کہ زہیریگ ءَ بلوچی ساز ءَ را یک کلاسک شیپے و شکلے داتا۔ اے دگہ جاگہاں ہم استاں، بلے اودا ڈنی قومانی مثلا بر مری بگٹی و اے علاقہ استاں، اودا سندھی و سرائیکی و اے دگہ قومانی موسیقیانی سازانی اثرات مزنیں حدے ءَ استاں۔ ہمے وڑا کہ استیں رخشان ءِ دمگا کہ استیں اوگانی و دگہ قومانی نزیکی ءِ وجہ ءَ اودا سازاں سک باز اثر دور داتا۔ بلے مکران چونکہ چہ اے درستاں دور و گستا بوتہ، آ نیمگا چہ ایران ءَ گستا بوتہ، اے نیمگا چہ اوگانستان ءَ گستا بوتہ، آ نیمگا کہ استیں چہ پنجاب و سندھ و اے دگہ علاقہاں گستا بوتہ، آئی ءَ وتی ساز ءِ ہما پیورٹی کہ استیں، خاصیت یا پہک و پلگاری کہ استیں، آئی ءَ مئے گمان ءَ داشتہ۔ پرے خاطرا مکران ءَ را مردم کہ استیں بلوچی کلاسک میوزک ءِ یا کلاسک ساز ءِ مردم تو بگا مرکز گوشت کاں یا حد یا تو جی۔ جی، ڈاکٹر صاحب، مارا بگوش، مارا اے بگوش گوں کہ شما گوشت کہ شاعر، پہلوان، غازی، ملا، چوکہ ملا کمالان، اے درستاں کلاسیک گوشتگ، بلے ایشانی نام جتا جتا انت و ایشانی پرک چی انت؟ واجہ، بنیادی صورت ءَ ایشاں کہ شعر جتا، خاص کر مکران دمگ ءَ ایشاں پہلوانش گوشتاں۔ و مئے زانت و سرپدی ءِ مطابق ءَ لفظ پہلوان کہ استیں سکیں قدیم و کوہنیں لفظے کہ آ چہ دو لفظاں اتکا، پہلو بزاں بہادر، بامرد، ہیرو، و وان، وانوک، چونکہ قرآن وانیں، بیت وانیں، وان بزاں وانوک یا خان کہ استیں، صدا خان کہ فارسی ءَ گوشاں۔ تو پہلوان ءِ معنی ہمے بوتگ کہ ہیروانی، بامردانی تعریف ءَ یا آہانی کارکرد ءِ سرا شعر جنوک۔ اگازی کہ استیں یک خاندانی نامے، آ کہ استیں یک کہول بوتگاں، لوڑی بوتگاں، اگازی بوتگاں، اشاناں کہ استیں یک تو قبیلہی یا کہ استیں سوشل نامے۔ بلے پہلوان یک کہ استیں ٹرمے، اصطلاحے کہ ہما مردم ءِ واسطہ استعمال کنگ بوتگ کہ آئی ءَ شعر گوشتگ۔ شعر کہ استیں پیش زمانگ ءَ نیریٹو بوتگاں، داستان بوتگاں۔ شعرانی کہ استیں بازیں داستان بوتگاں، بازیں قصہ بوتگاں۔ یک شعری ءِ توکا کہ استیں 50 داستان ہم بوت کتگے، بوتش کتا، 10 داستانش ہم بوت کتا۔ تو شعر کہ استیں شعری داستان بوتگاں بلائیں، تو آہانی داستان بوتگاں و پہلواناں تہنا شعر جتا، پہلواناں سوت نہ جتا۔ پیش زمانگ ءَ پہلواناں کہ استیں گوں پہلوانانی خاصیں ساز بوتگاں، مثلاً دمبورگ و سروز ءَ ابید جوانیں پہلواناں، شریں پہلواناں دگہ سازاں گوں شعر نہ جتا، نہ آہاں سوت جتا، نہ آہاں ناچ کتا، نہ آہاں کہ استیں بچکی کتا، رندیاں پہ زر ءِ خاطرا کہ استیں دیوانانی توکا ناچ ہم کتا، بلے اگاں جوانیں پہلوان بوتگاں، آہاں کہ استیں ناچ و چوشیں چیز نہ کتا، البتہ ڈراماٹائز کتا۔ زہر گپتگاں، آہاں وتی دیما چہ ہمے تاثر داتا کہ شعر ءِ توکا اے ہیرو کہ استیں، اے شگان جنگا ایں، اے توپی دیگا ایں، اے زہر گرگا ایں۔ آہاں دیم ءِ تاثرا چہ ہمے معلوم بوتگ کہ اے شعر ءِ توکا نوں ہیرو کہ استیں، کردار کہ استیں، آ چے گوشگا ایں۔ بلے چد و گیش آہاں نہ کتا۔ رندی پہلواناں بزگاں کہ استیں پہ لاپ ءِ شوہازی ءِ واسطہ کہ استیں ڈکر ءِ سرا ہوں گوشتا، بینجو ءِ سرا ہوں گوشتا، دنلی ءِ سرا ہم گوشتا، بلے اصلی پہلواناں ہما کہ تو بگا مردم پہلوان ءِ لفظ پر آئی واسطہ کارمرز کت کن، آہاں کہ استیں سروز و دمبورگ ءَ ابید دگہ سازاں گوں شعر نہ گوشتا و آہاں شعر ءَ ابید دگہ چیز ہوں نہ گوشتا۔ ملا کہ استیں پدا پہلوان، تاریخی صورت ءَ پہلوان کہ استیں سوشلی یا سماج ءِ توکا کمکے جہلتر کردار ءِ مردم، جہلتریں حیثیت ءِ مردم بوتگاں۔ جہلتریں حیثیت ءِ پرے خاطرا مردم بوتگاں کہ آہانا عام بلوچا چہ وتا چہ کمو جہلتر زانتا و آہانی سرا دست دراجی نہ کتا، آہانا نہ جتا۔ یک پہلوانیا سردار ءِ خلافا ہمائی جندے دیوان ءِ توکا شتا و آہانا شگانی شعر گوشت کتا۔ اگاں یک شاعریا دومی قبیلہ ءِ شاعرا شگانی شعرے، توپی دیگ ءِ شعرے یا ہکل کنگ ءِ شعرے گوشتا، وتی پہلوانا را داتا، پہلوانا شتا دومی قبیلہ ءِ سردار ءِ کرا کہ استیں دیما اے شعرا را جتا، مجال بوتا کہ کسے پہلوان ءِ سرا دستاں چست بکن۔ پرچا کہ آہاں گوشتگ کہ پہلوان چما چہ سماجی صورتا کہ استیں جہلتراں۔ 20می کرن ءِ بنداتا عام بلوچاں ہم ہوتاں، رنداں، گورگیجاں، دگہ قبیلہانی مردماں ہم شعر جنگ بندات کو۔ ایشاں کہ شعر جنگ بندات کو، اے چونکہ قبائلی جنگانی دور ہم نیا، او ایشانی پیشہ ہم نیت، ایشاں وتارا پہلوان گوشگا عیب زانت، ایشاں گو ما شاعراں۔ اچھا، ایشاناں کہ تو جست کو کہ شما کہ شاعر ئے، گڑا اے شعرانی بندوک کے آں؟ گوشتے شعرانی بندوک شعرا ہاں۔ حالانکہ شعرا کہ استیں شاعر ئے، ما کہ لفظ جندا بچاراں، جمع ایں۔ آہر گوں شاعر و شعرا ہچ تعلقے نیستیں، بلے ایشاں گوشت کہ ما شعرا ہاں۔ نو ایشانی توکا کہ استیں ملازئیا ہوں شعر جنگ شروع کو، حالانکہ ملازئی بنیادی صورتا رند آں۔ ہوتاں کہ بلوچانی سکیں مزنیں اہمیں قبیلہ ئے، ہوت شہداد، ہوت کمالان، ملا کمالان کہ استیں ہوتیا، شہداد ہوتیا، یا صالح محمد گورگیج کہ استیں، گورگیج قبیلہ چہ تعلق دارے، مزنیں قبیلہ بلوچانی زانگ با۔ تو ایشاں چونکو، ایشاں گو نا ما پہلوان نہ، چونکہ ما آغازی نہ، چونکہ ما لوڑی نہ، لہذا ما پہلوان نہ، ما شاعر ہاں۔ بلے بنیادی صورتا کہ استیں پہلوانی ایشانی پیشہ نیا۔ نو ایشاں پدا نوکیں چیز دیما آورت، نوکیں چیز انٹروڈیوس کو، تو پہلوانی ءِ ہما تاریخی رول کہ استا، کردار کہ استا، آ نوں بدل بو۔ نو ایشی ءِ توکا کہ استیں ملا ہوں اتکاں، ایشی ءِ توکا کہ استیں عام مردم ہوں اتکاں پہلوانی ءِ توکا۔ مثال ءَ برا پہلوان صالح محمد دشتی ہم پہلوانی کن۔ بلے ایشن کہ نہ لوڑی و نہ آغازی و نہ دگہ کہ استیں سوشلی مئے شمئے درستانی برابریں بلوچے۔ تو اے تو بگو سر سیٹ کو ایشاں، رندیاں کہ استیں سر سیٹ کو، پروفیشن ءِ توکا، اے پیشہ ءِ توکا، شعر جنی ءِ پیشہ ءِ توکا شتاں۔ وتی نام ہم بدل کو، وتارا پہلوان کنگا کہ استیں، اے بے زانت۔ بلے پہلوان بنیاد ءَ کہ استیں یک خاصیں طبقہ ءِ مردم بوتگاں، پرے خاطر آہانا مردماں یا قبیلہاں کہ استیں دست چست نہ کتا آہانی سرا۔ میسنجر ءِ حیثیت ءَ ہم آہاں کار کتا، پیغام رسان ءِ حیثیت ءَ ہم کار کتا۔ تاریخ ءِ کہ استیں کسٹوڈین ءِ، تاریخ ءِ کہ استیں انبار یا منجار ءِ حیثیت ءَ ہم آہاں کار کتا کہ شاعراں شعر گوشتگاں، پہلواناں یات کتگاں، پہلواناں کہ استیں دیوانانی توکا جتگاں و اے دگہ پہلواناں یات دیائینتگاں، تاکہ اے شعر کہ استیں، داستان کہ استیں، مارا کہ تاریخ نہ بوتا، اے نسل در نسل روان بکنت و پشت بکپی۔ اے داستان کہ استیں پشت بکپاں۔ تو آہانی کردار کہ استیں تحریری کتابانی، تاریخ کتابانی حیثیت ہم بوتا کہ انچو کہ تاریخ توکا کتاباں کہ تو مردم نوشتہ کنن تو کتاب پیش زمانگا کہ استیں دست نوشت بوتگاں، قلمی نسخہ بوتگاں، آہانا کہ استیں کاپی کنان کتا و بہر کنان کتا یا وتی کرا ایر کنان کتا، کوہنیں کہ درتا و سڑگی بوتگاں، لوڑگی بوتگاں، آہانا کاپی کتا۔ ہمے وڑا کہ استیں پہلواناں اے شعرانا، شاعراں کہ بستا، آہاں تاریخا را رقم کتا، نبشتہ کتا۔ پہلواناں کہ استیں آ تاریخا را وتی توکا چو کتابے وڑا جاگہ داتا و آہرا کہ استیں نوک کنان کتا، دگرانا دیان کتا۔ تو آئی رول سکیں بلائیں، بلے چونکہ ما سماجی حیثیت آئی کمکے چو جہلتر بوتا، پرے خاطرا آہرا کہ استیں آ وڑا مہلوکا نچارتا و رندیاں اے گپ سرا عیب زرتا کہ ما وتارا پہلوان بگوشاں، حالانکہ پہلوان سکیں مزنیں عظیمیں چیزے و دنیا ءِ درہائیں قومانی توکا اے روایات کہ استیں، مثال ءَ برا انگریزی ءَ منسٹرلسی گوشنتے یا بارڈک ٹریڈیشن گوشنتے، بارڈ، تروبادور گوشنتے، فرانسی فرانس ءِ توکا، دگہ جاگہاں کہ استیں مختلف نامانی سرا گوشنتی، بلے ایشانی رولے سکیں مزنیں بوتا تاریخ ءِ زندگ دارگ ءِ واسطہ، تاریخ ءِ یاد کنگ ءِ واسطہ، و تاریخ ءَ را چہ یک نسلے ءَ دومی نسل ءَ راہ دیگ ءِ واسطہ۔ جی۔ جی، ڈاکٹر صاحب، زیک و مرچی شما کلاسیک میوزک ءَ چون گندے؟ بزاں گوستا یا پیسرا ایشانی ارزشت و بستار چی بوتگ و مرچی چی انت؟ واجہ، کلاسک میوزک کہ استیں قومانی نفسیات ءِ یک بہرے۔ آہانی نفسیات ءِ توکا پترتا۔ مثال ءَ برا، ما اگاں بلوچی کلاسک میوزک ءَ بوش کناں، زہیروک ءِ مثال ءَ ما دیاں، مارا کہ استیں انچو دوست بی کہ مئے دل و دماغانی تاراں سرینے۔ بلے ہمیشی اگاں تو پنجابی ءَ را، سندھی ءَ را، ہندوستانی ءَ را، دگری ءَ را اگاں گوش دارائیں، قضا یک ساز ءِ عاشقے اگاں آئی ءَ سرپد بہ بی، و ہو، بلے عام مردم کہ استیں سرپد نہ بی، پرچہ کہ آئی ءِ ما سماجی ساخت ءِ بہرے نہ اے، مئے سماجی ساخت ءِ بہرے۔ کلاسیکل میوزک، زیمر ءَ را بلوچی ءِ گال زی و مرچی ءِ حوالہ کہ تو گپ جنے، گڑا مردم ہمے گوشت کن کہ زی آئی ءِ اہمیت سک باز بوتہ، بلکہ پیری آئی ءِ اہمیت سک باز بوتہ، زی آ ڈالچار بوتہ، مرچی وانندہ مردمانی دیما آہگا و خاص کر بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ دوستانی جہد و محنت و کار و تگ و تاچ و ایشانی کہ استیں مزنیں کوشستیا گوں کلاسک میوزک مرچی پدا دیما اتکا، مرچی پدا مہلوک ءَ را دوست بوگا ایں، مرچی نوجوانانی توکا کہ استیں پترگا ایں۔ او انو کہ اے سروز ءِ ہیلکاری ءِ کلاس کہ بندات بوگا آہاں، ما ہمے واہگ داراں کہ ما گوشاں مئے بلوچ وانندہ مردم، ہمے کہ وانندہ و سرپداں، سرپدیاں، اے وتی چکاں کہ استیں راہ بدیاں، پرچہ کہ میوزک چکانی ذہنی ردوم ءِ واسطہ چہ ہر چیزا دیماتر انت، چہ کتاباں ہم دیماترگا نہ انت، بلے سستر نہ انت۔ پرچہ کہ میوزک ءِ مانا ایش انت کہ تئی دستانی و تئی ذہن ءِ یک کوآرڈینیشن ءِ یک رابطہ جوڑ بہ بیت۔ تئی فلیکسیبلٹی دستانی توکا جوڑ بیت، تئی ذہن ءِ توکا فلیکسیبلٹی جوڑ بیت۔ تانا دستانی فلیکسیبلٹی کہ استیں ترا سازا نہ سکارینی۔ تئی ذہن ءِ توکا تک کہ فلیکسیبلٹی مہ بی، ترا تو کہ استیں سازا ماسٹر بوت نہ کنئے۔ ہمے وڑا کتاباں، کتابا تو ہرچی کہ گیشتر وانئے، تو ہمینکیا کتاب ءِ وانگا تو دربرت کنئے۔ تو اگاں ہچ کتاب نہ وانتا، تو یک کتابے بوانئے، تو 2 منٹا گیشتر ہم آہر برداشت نہ کنئے۔ بلے تو وہدے کہ باز کتاب کہ ونتا و باز وانئے، وانگ ءِ ترا عادت استیں، تو ہر کتابا کہ تو دیما کنئے، تئی ذہن ءِ توکا پتران کاں۔ ہمے وڑا ساز ایں، ساز کہ استیں تئی ذہن ءَ پچ کاں۔ مئے خواہش ہمیش انت کہ ما گوشاں مئے بلوچ ءِ وانندہیں طبقہ ءِ مردم وتی چکاناں راہ بدیاں تاکہ ساز ہیل بکن، آہانی ذہن پچ بہ بی، آہانی ذہنانی و آہانی دستانی یک کوآرڈینیشن جوڑ بہ بی، آہانی ذہن ءِ توکا کہ استیں ساز ءِ سرپد بوگ ءِ و ساز ءِ ہیل کنگ ءِ یک خانہ پچ بہ بی۔ چرائی ءَ کہ استیں وانگا شتر باں، چرائی ءَ کہ استیں آ سوسائٹی ءِ توکا کہ استیں آہانی سرپدی و آہانی وسیع النظری ودی، پرچہ کہ تئی ذہن ہرچی گیشتر پچ بی، ہمینکیا کہ استیں تو سوسائٹی ءِ توکا پہ وتا جاگہ پیدا کت کنئے۔ تو ایشرا کہ استیں صرف پیریں مردمانی واسطہ یا کہ استیں یک خاصیں طبقہ ءِ واسطہ بایدیں ما مردم ایر مکاں۔ ایشرا ما دراہ کہ استیں وتی گونڈواناں انکریج بکناں، راہ بدیاں، تاکہ آ اے زیمر ءَ را ہیل بکناں، سازاں ہیل بکناں۔ و پرے خاطرا مردم گوشت کن کہ بلوچی کلاسیک ءِ باندات کہ استیں چو ناامید مردم مہ بی، آئی ءِ بارہا مردم بایدیں پر امید بہ بی۔ پرچہ ہر چیزا را کہ ورناہاں سوسائٹی ءِ وانندہیں طبقہ کہ استیں دوست داشت، وتی کو، اون کو، وتی کو، آ دیما روتیں۔ وانندہیں طبقہ کہ آ سوسائٹی ءِ کہ استیں لائن دیوکیں، آ سوسائٹی ءَ را گائیڈ کنوکیں، آ چیزی ءَ را کہ نظرانداز بکا، آ چیزی ءَ را ریجیکٹ بکا، وت مزوری پہ وتی مکاں، گڑا آ میری آ گار بی، آہر مستقبل نی۔ بلے بلوچ ورناہاں ما کہ گنداں، مرچی باندا کہ استیں، اگر تو گاڑیانی توکا تو نندے تو گندے درہا بلوچی سازاں، بلوچی سوتاں، یا کہ استیں تو لوگے توکا رئے، تو دگہ جاگہے ءَ رئے، تو گندے کہ مہلوک بلوچی نبشتہ کن، سوشل میڈیا توکا پیشا کہ استیں پارسی و اردو ءِ رواج بوتا، مرچی باندا کہ استیں مہلوک بلوچی نبشتہ کن۔ تو مردم باندات ءِ واسطہ کہ استیں بایدیں پر امید بہ بی و ما یقیناً پر امید آں۔ جی واجہ۔ جی، انچش کہ شما چوناہا گوشتگ ات کہ سروز انو کلاس آئی ءِ بندات بوگی انت، بلوچی پروموٹر سوسائٹی ءَ کہ 5 فروری ءَ بزاں اے بنگیج بوگا ہاں۔ و شمئے نزاں اے سروزاں پہ دیمروی ءَ، دیمروی و دوبر پدا زندگ کنگ ءَ یک جوانیں مدتے کت کاں۔ اے کلاسز کہ بوگا ہاں، کلچر ڈپارٹمنٹ ءَ کہ ایشانی بنگیجی 5 فروری ءَ بیتیں اور بلوچی پروموٹر سوسائٹی ءِ یک مزنیں جہدے کہ آہاں اے گامگیج چست کتا۔ ہیا اے کہ استیں یک ردے پدا سروز ءَ را مدد دات کت کن دوبارہ زندگ بوگ ءِ واسطہ؟ جی واجہ، بالکل، اے کلاس کہ انو بندات بوگا ہاں۔ اے بلوچی، اے زانگ لوٹے کہ باریں چتکیا مردم کئیت و ہیلکاری کن۔ ایشر چنکیا حوصلہ افزائی رسی مہلوک ءِ توکا۔ بلے انچو کہ ما ساری ءَ وتی گپانی توکا گوشتگ ات، باید ہمیش انت کہ ما وانندہ ایں طبقہ کہ استیں ایشر وتی بکناں۔ سروز ءَ وتی چکاں راہ بدیاں، وتی برازتکاں، گوہارزتکاں ہم سکین بدیاں کہ آ برواں۔ و وتی سنگت و دوستاناں ہم سکین بدیاں کہ آ وتی چکاں راہ بدیاں۔ پرچا تنکہ یک چیزے آرا گونڈیں چک مزورنت و وتی مکناں، آ دیمروی نہ کن، دیما نہ روتیں۔ بلے اے گامگیجے سکیں شریں و مئے دعا انت کہ اے گامگیج کامیاب بہ بی، دیما بروتیں۔ و مرچی یک جاگہے ءَ اے کلاس بندات بوگا ہاں، یک استادے ایشاں کنگا ایں، باندا کہ استیں دگہ 10 جاگہ ءَ ہمے وڑیں کلاس بندات کنگ بہ باں۔ دگہ 10 استاد کہ استیں بیت و چکاناں سروز ءِ ہیلکاری بداں، باندہ روچا بینجو ءِ ہیلکاری بداں، باندہ روچا کہ استیں دونلی ءِ ہیلکاری بداں، تاکہ مئے بلوچی ساز کہ استیں، ساز و زیمر کہ استیں، آ دیمروی بکنت و دیما بروتیں۔ جی واجہ۔ جی ڈاکٹر صاحب، مرے زمانگ ءَ کہ زیمر ءِ گپ ءَ و ما کنیں، او شما چی ماریت کہ ہیا زیمر ءَ گینسارتے گپتگ، بود کتگی یا اناں، یا وتارا یکیں داب ءَ داشتگی، اے بابت ءَ ہم مارا بگوشے گوں۔ مئے دل ءَ کمو دیما شتا، دیما روگا ایں، پرچا تو کہ وتی زیمر ءَ وتی بکنے، تو الما آ گینسارتے کشی، الما دیما روتے، الما ردوم زوری، الما نوکیں مردم آہرا دیما برگے کوشش کناں، آہرا ہیل کنگے کوشش کناں، آہرا جنگے کوشش کناں، آہرا کہ استیں عزت دیگے کوشش کناں۔ تو مئے خیالا کہ استیں نوکیں ورناہانی توجہ و دوستناکی ءَ بلوچی زیمر کہ استیں چہ زیئیں حالت ءَ کہ زی و خیر قبر ءِ توکا کپتگ ات و ایر ات و لاش ات، تہنا آک پر دیگ و ڈبگے پشت کپتگ ات۔ مرچی کہ استیں آئی ءِ توکا ساہ کپتا، مرچی کہ استیں آ سرگا ایں۔ و اگاں اے گامگیج دیما برواں، ہمچو کہ مرچی بندات بوتا، تو الما کہ استیں مستقبل روژنا بی۔ و ما پر امید آں، انشاءاللہ ہمے وڑ بہ بات۔ جی واجہ، سروز ءِ واجہ ما گپا کہ کنیں کہ سروز ڈائننگ آرٹ انت و سروز ہلاس بوگا انت۔ سروز دوبر زندگ کنگ ءِ واسطہ یا سروز ءِ دوبر زندگ کنگ ءِ وڑ و پیم چے بوت کت کناں؟ کجام بوت کت کناں شمئے نزاں؟ مئے خیالا ہر سازے کہ مہلوک آہر وتی بکن، مہلوک آہر دوست بدارے، مہلوک استیں آہر عزت بداں، آ دیمروی کن، زندگ بی و دیما روتیں۔ ہر سازے کہ مہلوک ءِ استعمال ءَ چہ، مہلوک ءِ کارمرزی ءَ چہ در بیتیں تو آ مری گار بی۔ سروز یک دورے شمئے راستاں، سک سروز دمبورگ دوئیں کہ استیں پشتا کپتگ اتاں، بے خیال کنگ بوتگ اتاں۔ بلے نوں پدا مہلوک ءَ، ورناہاں اشاناں وتی کتا۔ ورناہانی وتی کنگ ءِ مانا ایش انت کہ اے زندگ باں، دیما رواں و اشاناں مستقبلے است۔ اگاں اے سلسلہ دیما بروتیں تو یقیناً کہ استیں سروز پدا یک شریں سلامتیں جاگہے بی۔ مئے خواہش ہمیش انت کہ پہلوان شاعری کہ استیں، شعرانی پہلوانانی جنگ ءِ انداز کہ استیں، آ بایدیں آہر سرکاری سرپرستی دیگ بہ بی و سرکاری سرپرستی ءَ کہ استیں آ دیما برگ بہ بی۔ اے وڑا کہ استیں آ سروز ہوں زندگ بی، دمبورگ ہوں زندگ بی، مئے تاریخ ہوں زندگ بی، مئے روایت و راہبند ہوں زندگ بی۔ تو اے درائیں چیز دیمروی کناں تو دیما رواں۔ ڈاکٹر صاحب، شمئے گپ و چوناہا درہا پیغام اتاں، گڈسرا تو خاصیں پیغامے بتوسط ریڈیو تربت ءِ یا بتوسط مئے سوشل استان ءَ کہ ما ایشرا ہم ایر کنیں، بزاں یوٹیوب چینل ءَ، اود ءَ مئے گوشداروکاناں و ادبی گلاناں، ما ادبی گلاناں یا مئے ہرچی کہ لبزانک ءِ پڑا کار کنوکیں مردماں، ایشانانی واسطہ یک خاصیں پیغامے شما دات کت کنیں۔ شمئے لک منت وار۔ جی، خاصیں پیغام و نی، بلے دزبندی استیں، دزبندی ایش انت کہ باید ہمیش انت کہ ما انچو کہ من ساری گپانی تو گوشت کہ ما وتی ساز و زیمر ءَ را، ما وتی کہ استیں زبان ءَ را، ما وتی پجار ءَ را وتی بکناں، دوست بداراں و ہر دیمروی بدیاں۔ و وتی ءَ را کہ تو دوست دارے و دیمروی دیے، گڑا تو دگرانیانا ہم دوست دارے و دیمروی دیے، و آہانا کہ استیں ڈالچار نہ کنے، آہانی بارہ کہ استیں منفی فکرے و سوچے نہ دارے۔ تو باید ہمیش انت کہ ما ایشانا نہ تہنا دوست بدارن و وتی بکنن، بلکہ ما ایشانا وتی چکانا، وتی کہ استیں کسانینانا ہیلکاری واسطہ ہم سکین بدیاں۔ تو اے وڑا کہ استیں آ دیمروی کنت و دیما روت۔ لک منت وار ڈاکٹر صاحب، شما وتی قیمتیں وہدا چہ وہد کشت و ریڈیو تربت ءَ را وہد دات و مارا وہد دات و بازیں چیزے مارا سکارینت۔ شمئے گوں دل ءِ جہلانکاں منت واریں۔ سلامتی۔ شمئے باز مہربانی واجہ، شما وہد کشت گوں ما گپ و تران کت۔ مارا سک باز وشی بوت، پہ ما شرپے و وشی ءِ گپے۔ اللہ شما سلامت کنات، سرخ رو بباتے و دعا انت کہ بلوچی دود و ربیدگ، بلوچی پجار، بلوچی ساز و زیمر روچ پہ روچ ءَ دیمترا بروتیں، ترقی بکن، بلوچ آہر وتی بکناں و بلوچانی وتی کنگا پد کہ استیں آ دگرانا ہوں دوست بوت کن۔ پرچہ کہ ترقی ءِ بنیاد کہ استیں چہ وتی ءَ پیداک بی، گڑا کہ استیں دگر آہرا دوست داراں۔ سلامت بات ئے شمئے گوشداروک و شمئے چاروک۔